چہ برداشت کنگ سک گران انت، بلے سدک کدی بھی مبے کہ مئے براتاں نہ باں۔ بہادر چاکر کہ برت، گڑا منا امید نئے کہ چشیں دگہ معصوم نہ بنت۔ اے ہمے وڑیں معصوم ہم بنت۔ آ سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایشاں ہمے مطلب بے بنیادیں آہانا کیس جاں۔ پدا چو بالاچ ءِ وڑا بار سی ٹی ڈی ءَ دنت، 9 روچ ءِ ریمانڈ جنت اور پدا شہید کنت، آئی ءِ لاش ءَ آئی ءِ مات گہاراں دنت۔ ما پمیشکا لوگا نشت نہ کو کہ من چو بالاچ ءِ گہار نجمہ ءِ وڑا لوگا منیتی۔ اللہ مکن منی برات داں جہان ہستے ہست ببات، باندا منی برات ءِ گوما چشیں کاری مبی۔ منا ہمے درد وابا نیلی، منا نجمہ ءِ ہمے درد وابا نیلی کہ گہار صدقہ گل ہمے حق ءِ گپا کہ بجناں، سوشل میڈیا، اے سوشل میڈیا مستریں طاقت ایں مئے گوں شمئے جدوجہد ءِ توکا۔ ما وتی فریاد ءَ بیا ادا بکناں، ما ہمیشاں بار بار بگوشاں کہ شما نااہل ئے، شما اہل نہ ئے کہ ما وتی ووٹاں شمارا بدیاں۔ شما اہل بوتین اتے، گڑا مرچی مئے حالت اے وڑ نیا کہ ما ادا روڈانی سرا بیا ہمے نہ کہ شما، ما ادا ٹرانس و کمبئی ءِ دیگ ءِ وقتا ما شمارا پارلیمنٹ ءَ راہ نہ داتا۔ شمارا ما پارلیمنٹ ءَ راہ داتا کہ اے وڑیں ظالم و جابریں اگر ادارہ کہ مئے سرا مسلط بی، کہ مئے لوگ ءِ توکا چی پتری تو مارا تشدد کن تو مئے چکانا گار و بیگواہ کن، تو بیا ہمیشانی دیما بدار کہ ما وتی لوگانی توکا، وتی علاقہانی توکا سکون ءِ سرا منندا۔ وجہ مرچی یکی یکی شما بیان دیستا، سے چک ہوشاب ءَ چہ بگر تجابانا، یا نوں پرندوشگی گپے کہ سے چک گارے، ہما چک کہ آنی شناختی کارڈ انگا جوڑ نہ بوتگا۔ آیا اے پاکستان ءَ پروشن، اے دہشت گرد با؟ ما شما وتی زبانانی تالا ہم پروشاں، ہر کس پہ بھی ادا گپ جا اور آ سوشل میڈیا آئی را وائرل کنگ بہ بی، تاکہ ہمیشانی کرا بار بار برو، پوری دنیا را اے پیغام برو کہ بلوچستان، بلوچستان ءِ عوام را دہشت گرد گوشگا ہاں، عوام دہشت گرد نہیں۔ آئی را سزا بدے۔ بلے آ گناہگار نہ کہ تو بیارے یا آئی را عدالت ءَ پیش بکنے۔ آ گناہگار نہ کہ تو آئی را بیارے پولیس ءِ دستا بدیے، چیا کہ آودا ثبوت لوٹی اور تئی کرا ثبوت نہیں کہ تو مئے چکانا چو گار و بیگواہ کتا۔ اے لوٹگا ہاں، اے ہمے زانگا ہاں، اے ہمے سمجھگا ہاں کہ انچو کہ مئے نمائندہ بزدل و ڈرپوکاں، اے گوشگا ہاں کہ بلکہ اے عوام ہم انچو بزدل و ڈرپوکے، بلے عوام بزدل و ڈرپوکے نہیں۔ آہاں تئی پیالہ ءِ توکا آپ ورتا، پمیشا تو آہاں گندگا ئے، تو گوشے اے عوام ہچ رد عمل نہ دا۔ اے عوام وتی پرامنیں جمہوری مزاحمت ءَ ہر وقت ءَ شمارا پیش داری، ہر تئی ظلم ءِ خلاف ءَ آ حق ءِ آواز ءَ بلند کا انشاءاللہ تعالی۔ منی ماتا، منی گواراں اور نوجواناں، بس ناامیدی ما مزوراں، ناامیدی۔ مارا 2 روچ لگی، مارا 10 روچ لگی، یا مارا ماہے لگی، ما ناامید مباں۔ ما ہمیدا وتی پاداں مضبوطی ءِ گوما بداراں۔ انشاءاللہ تعالی اللہ پاک ءِ مدد مئے گوما گون نہ بوتا۔ وقتگی قوم، وقتگی تاریخ ءَ ما شما بچاریں کہ مزنیں مزنیں فرعون، قارون و ہامان اتکگاں، یکے در بگیجے کہ آ کامیاب بوتا۔ آ کامیاب کدی بھی نہ بوتگاں ظالم، اور اے ظالم ہم کدی بھی کامیاب نہ با انشاءاللہ۔ ما و شما مظلوم کامیاب بے، چیا کہ ما اللہ پاک ءِ مدد و نصرت ہر وقت مظلوم ءِ گوما گون بوتا۔ ما شما دم بس مبریں، دم مبریں۔ جب تک شما ادا نشتگے، من اور منی سنگت انشاءاللہ مرچی کاہاں، زی ما اتکگوں، مرچی انشاءاللہ آ کاہاں، باندا آہانا کہ گنداں، پوشی دگہ ہانی لتی تعلقاتی مردم کہتی۔ اور منی دست بندی ادا ہما گاڑی والاہان گوں، ڈرائیوراں گوں، کلینڈراں گوں، سیٹاں گوں کہ مرچی اے مات و گوارانی اے مسئلہ ءِ سرا ما و شما ادا استقامت ءِ گوما اشانی ہمراہ بننداں۔ اللہ پاک ءِ پرمان ایں کہ تو تنا وتی زندگی ءِ واسطہ، وتی خاندان ءِ واسطہ، وتی لوگ ءِ واسطہ مسوچ، فکر مکن۔ تو ہر وقت وتی ہمسائگ ءِ فکرا بکن، تو ہر وقت وتی دومی برات ءِ فکرا بکن، تو ہر وقت وتی دومی مات و گوارانی فکرا بکن۔ ہمانی سرا کہ ظلم بوتا، مانے اللہ پاک گڑا تئی فکرا کئی، مانے اللہ پاک تئی واسطہ سوچی۔ آ رب، مرچی اگر ما دومی ءِ فکر و پرواہ کہ کنا، گڑا آ رب کہ مئے فکر و پرواہ کنوک بی، گڑا مارا دگہ کئی ضرورت ہے؟ اے دنیا، اے دنیا منزل نہیں، اے مئے منزل نہیں۔ ادا اے دنیا ءِ توکا ما شما اتکگاں، یک سفری مئے گو شمئے روگائیں، یک سفری۔ ادا ہر کس اتکا آئی ءَ را پدا روگی ایں۔ چیا کہ مئے